تو یک مسئلہ ہائی لائٹ بی، دگہ 20 مسئلہ پدا جوڑ بی۔ مارا خاص کر تاجران مارا سک باز استیں نقصان۔ نوں مارا آخر ہمے کلو آرت لوگا ہم نہ بوتا کہ مائی بوریں۔ پاک ایران آبدوئی بارڈر کی بندش کے خلاف بارڈر ٹریڈ الائنس کیچ کی جانب سے تربت ٹو کراچی اور گوادر شاہراہ بمقام ڈی بلوچ پر احتجاجی دھرنا آج 28 جون کو تیسرے روز بھی جاری رہا۔ دھرنے میں آل پارٹیز کیچ، انجمن تاجران اور مختلف سیاسی اور سماجی تنظیموں کے رہنماؤں نے شرکت کر کے اظہار یکجہتی کیا۔ اس موقع پر انجمن تاجران کیچ کے چیئرمین نثار احمد جوسکی اور کنوینر آل پارٹیز کیچ نواب شمبیزئی نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا کہ آل پارٹیز مرچی اتکا ادا انجمن تاجران ہمراہی ءَ گوں ما اے سنگتانا گوں نشتگیں، ما نندیں، ما آہانا گوشگا ایں کہ بھئی شما بیائے، ما شما نندن ءَ یک انچیں کستیں حکمت عملی ءِ سرا کہ ما ہما نقطہ کہ شما آہرا لوٹگا ئے، آ خصوص بارڈر ءِ کستے پچ بوگ ءَ حاصل بہ بی، بلے کیچ ءِ مفاد عام ءَ متاثر مہ بی۔ اشی ءِ سرا نندگ ضروری ہے۔ ما ہنو آنی کرا اتکیں کہ بیا ما شما کستے نندیں اشی ءِ سرا کیچ ءِ مخلوق ءِ کستے تائید و حمایت ءِ ہمراہی ءَ گوں کستے چیزانا دیما بریں۔ آ ظاہر ہے تو ہر کسے مسئلہ ءَ ما بیائیں بنندیں روڈ ءِ سرا تو یک چلو یک مسئلہ ہائی لائٹ بی، دگہ 20 مسئلہ پدا جوڑ بی۔ ٹھیک ہے نا؟ سیاسی پارٹی کستے مسئلہ آنا ختم کنا، مسئلہ جوڑ نہ کنا پہ وتی مخلوق ءِ واسطہ۔ روڈ ءِ بندش ءِ، یک وا چلو مانا ای تو اے دئے کہ تو وتی کستے حاکم ءَ را، تو آہرا را کستے آئی رٹا را چیلنج کنگا ئے، بلے روڈ ءِ بندش ءَ تو وتی مخلوق ءَ را ہم تکلیف دئیگا ئے۔ سیاسی پارٹیزانی جہد ہمشیں کہ آ وتی مخلوقانی واسطہ آسائش و آسانی پیدا بکناں، نہ کہ قدغن بجناں تو آنی روڈاں بند بکناں۔ ای بنیادی وجہ ہیں کہ مئے کوشش ہمشیں کہ مئے بارڈر ہم پچ بہ بی اور کیچ ءِ مفاد عامہ کسے متاثر مہ بی۔ ای وجہ ہیں کہ ما ہر وقت ٹیبل ٹاک ءَ شتگیں، ما کسے مذاکرات ءَ شتگیں، ما کسے مخلوق ءَ ہم گوں رابطہ داشتا اور ہما اتھارٹیز کہ آہاں بارڈر بند کتا، ما گما ہم کسے آہاں ہم انگیج داشتا۔ بلے ای کہ ما ہرچ گپ ءِ سرا روڈا بیائیں، روڈ ءِ بندش کسے کیچ ءِ مخلوق ءِ کسے دم ءِ دارگ ءِ کسے ما آہرا برابر سمجھا۔ ادا بچا مستریں اسٹیک ما بار بار آہانا گوشتا، یک بری پدا گوشا۔ ادا کسے بارڈر وا مئے واسطہ اہم ہے، بلے وا کیچ ءِ کسے مخلوق مئے واسطہ اہم تریں۔ ادا انجمن تاجران کسے آ ارباں روپیہ آئی سرمایہ جتا، آئے روز روڈ کہ بند باں، آہانا تکلیف نہ بی، آ ہمدے بلوچ نہ۔ مئے آبادی ءِ 70 فیصد کسے بی ایریا ءَ نشتہ، آہرا ما سٹی ءَ آہگا نیلیں، آہرا ما ہاسپٹل ءَ روگا نیلیں، آئی چکا ما وانگا نیلیں، آئی ءَ را پرسا ما روگ آہگا نیلیں، وت آئی ءِ کرا سور و شادے پرسا نہ رویں۔ تو ای بھی تو مخلوق ءِ واسطہ کسے تکلیف ءَ۔ مئے کوشش ہمشیں کہ ما پولیٹیکلی کسے اے مسئلہ ہارا ڈیل بکنیں کہ مئے بارڈراں پچ بہ بی و مئے کسے عوام ہم تکلیف ءِ توکا مائے۔ ای پرکیں مئے گوں عام مردم یا مئے سیاسی سوچا و عام یک جذباتی کسے مخلوق ءِ سوچ ءِ توکا یا پردی ءِ توکا ای بنیادی فرق ہے۔ بارڈر ءِ بندش اش کہ ما ہم کاروباری مردم سجا متاثر ہیں اور ہم مئے دے علاقہ کیچ ءِ درسیں اسے ہما غریب طبقہ کہ اسے آنی روزگار ہیں۔ دومی پشکپتہ روڈ ءِ بندش، اچانک ہی روڈ ءِ بندش ہستیں، مارا خاص کر تاجران مارا سک باز ہستیں نقصان ہے اور کیچ ءِ عوام ہم نقصان ہے۔ پرچا کہ اگر مارا 2 روچے، 3 روچے ٹائم آہاں بداتیں تو مشورہ بکتیں تو یقیناً مئے ہرچی گاڑی کہ آگاہ راہ آ وقت کو سر بوتاں، بقایا ما ٹرانسپورٹ والا نے گوشتگا کہ نوں مزید شما اودا لوڈ اسے مکنے۔ نوں مارا حال نہ داتا، اچانک ہی گاڑیانی سر ادا چہ بگر تا کہ چا تو گوشے زیرو پوائنٹ آئیں تو یقیناً کاروباری مردمانا اور ادے عوام مارا سجے مردمانا نقصانات ہستیں۔ ما بچا ہر وقت ہما عوامی مفاداتانی ما اسے حمایتا کنا۔ کہ آ چیز مئے عوام آرا سے فائدہ ہیں، بارڈر و عوامی مفادات ہیں نا، آئی یقیناً ما حمایت کنا۔ اور مارا مئے کرا مرچی اتکگاں، ما ریکویسٹ کتا کہ شما بیائے، ما آہانی کرا سے اتکگاں، ما گوں آل پارٹیز اور سے آ بارڈر کمیٹی گوں ما ننداں کہ مارا کجا سے چیز کہ آہانی مفادات ہیں، ما آہانی حمایت کنا۔ آ چشاں چہ کہ دم برتا، ما 4 ماہ برداشت کتا کہ مرچی باندا مئے واجہ پچ کنا، مرچی باندا پچ کنا، نوں مارا آخری ہمے کلو آرت لوگا ہم نہ بوتا کہ مائی بوریں۔ نوں ما ہمے عوام وتی ہمت کتا و کوکار جاک کتا کہ بھئی چہ تپنگی بڈا کنگا رو روڈ سرا کپیں، بلے مارا ہمے سرکار جند ہم بلے کشی۔ و نہ مئے شدے مسئلہ حل بکن۔ ما نوں چوتا چہ اتکگیں، نہ مارا دگہ نہ میٹنگے بوتا، کمیٹی بوتا، نہ مارا دگہ سربراہے بوتا، نہ دگہ چیزے بوتا۔ ما وت متا ہمے گروپ بنائینتا و ہمے جار جتا و ہمے عوام کرا پریات کتا، بھئی ہر کس کہ شدی ہیں، ہر کس کہ کلو آرت استیں، وپسی انگا لوگا مشکل نہیں، و انگا وپتگاں لوگا، آہن کلو آرت ملی کایاں، مئے آرت التگاں نوں۔ ما اتکگیں اے گرمیں سیمنٹ سرا کہ نشتگیں کہ نندگ نبی سوچی۔ واجہ مئے نیمگا دنتے ہچ نیتکا، مئے نیمگا ہمے یتکا کہ پاد آئے بس۔ چیا پاد آئیں کہ بارڈر ما ٹٹ ما نجتا، ٹٹ چہ برزا جنگ بوتا۔ ٹٹ برزا جنگ بوتا، مئے لاپ مسئلہ حل کن۔ ما نہ لوٹیں بارڈر ءَ، مارا نوکری دیے، مئے لاپ مسئلہ حل کنے، مارا گوں اے چیزا ہچ تعلق نیست۔ ما نوں مجبور در روڈ سرا اتکیں، ہم پریات کن، مئے شد مسئلہ بس حل بکن۔ اے کمیٹی ءَ ما وتی کہ تاریخ ایر کتا 26 تاریخ، ہمے کمیٹی ءَ مارا ریکویسٹ کتا کہ بیائے شمئے ما دھرنا ءِ بارے شرتری سوچیں۔ ما شتگیں اودا نشتگیں، گپ گوش داشتگاں درستانی، ایشانی گپ ہمے بوتا کہ مئے دھرنا ءِ پروشگ ءِ پروگرام بوتا پدا کہ اے عوام نوں زانگا ایں کہ ما بہا بوتگیں، نوں ترا بہا کنگا نہ ایں، ما انگا ادا اونر ویلا ءَ کنیں۔ اے اونر ویلا ایشانی ما نہ منتا، ما گوشتا بھئی مارا کشے شر، کلے شر، مارا گوں شمئے کمیٹی ءَ کار نہیں، شمارا اگاں داشتا کمیٹی شر سرکار ءَ داشتا، ما شمارا عوام ءَ نہ داشتا۔ و مارا عوام کہ بداشتے شما مئے عوام واسطہ شرتری آؤ نا۔ ما عوام کہ بزگیں نوں روڈ سرا آئیگا ایں، نوں انگت اوشے من ترا گنتر کناں، نوں بس مرچی دو گنتر مکن، مرو روڈ سرا واپس بلے مارا سرکار وت کے کشی۔ آل پاکستان کیچ کے کنوینئر نواب شمبے زئی نے دھرنا شرکا سے خطاب کرتے ہوئے کہا کہ بارڈری کاروبار اس خطے کی معیشت کی ریڑھ کی ہڈی ہے۔ انہوں نے مطالبہ کیا کہ معاشی حقوق کے تحفظ کے لیے تمام ادارے اور اسٹیک ہولڈرز متحد ہو جائیں۔ دھرنے کے باعث سڑک پر ہر قسم کی آمد و رفت بند ہے۔ بڑی گاڑیوں کے ساتھ ساتھ چھوٹی گاڑیاں بھی طویل قطار میں پھنسی ہوئی ہیں۔ دھرنے میں شامل پارٹی کے ضلعی صدر یونس جاوید، ضیاء کریم، عبدالصبور اور دیگر رہنماؤں نے بھی شرکت کی، جبکہ عوامی سطح پر بلوچ یکجہتی کمیٹی اور دیگر شہریوں کی بڑی تعداد دھرنے میں شریک رہی۔